عرق نعنا و خالواش پرخاصیت‌ترین عرقیات گیاهی در طب سنتی ابوعلی سینایه که برای سلامت بدن بسیار مفیده. طبع گرم و خشکی داره و ضد میکروب و عفونته. برای بهبود هضم غذا و برای کاهش گرفتگی عضلات شکم بسیار مفیده. آرام‌بخش بسیار قوی و برای رفع گرمازدگی مناسبه. سلام جغلان قربان، من آزی رشتی‌یم، به کانال آشپزی آزی رشتی خوش بمویید. امروز آموزش عرق‌گیری و خشک کردن خالواش داریم. خالواش نوعی پونهٔ کوهی یا وحشیه. تا آخر ویدیو مره همراهی بکنید که خشک کردن و عرق‌گیری سبزیجات از 0 تا 100شه با شما به اشتراک نهم. من سبزی خالواش دارم که اگر شما نعنا هم بدارید یا اینکه ریحان، چوچاق یا هر سبزی دیگری بدارید، خشک کردن یا عرق‌گیریش برای همهٔ سبزیجات یکسانه. سبزی بعد از پاک کردن و شستن روی ایتأ پارچهٔ تمیز پهن کنید تا 24 ساعت سبزی قشنگ پلاسیده به. بعد حجم کمی از سبزی سینی جا دوکنید. ایتأ قابلمه‌یه تا نصف آب دوکنید تا به جوش بأیه. بعد شعله‌یه کم کنید. 3-4 ساعت زمان بدید تا سبزی قشنگ روی بخار آب خشک به. با ان روش خشک کردن سبزی کاملاً سبز مأنه و خو عطر بویه حفظ کنه. نکتهٔ مهم، برای اینکه شیمی سبزی خشک تا همیشه سبز باقی بمانه، باید شیشه میأن دوکنید و در یخچال نگهداری بکنید. برای عرق‌گیری سبزی نعنا و خالواش باید از ایتأ قابلمه‌یه از رد خارج استفاده بکنید. داخل قابلمهٔ رویی ایتأ ظرف، سبد یا قابلمهٔ دیگری که دأرید اونه کف بنید. سبزی خالواش یا نعنا یا هر سبزی که خوأیید عرق‌گیری بکنید، دور کاسه پره کنید. لطفاً لایک و کامنت و سابسکرایب شمره فراموش نبه. جغلان، سبزی که خوأیید عرق‌گیری بکنید، باید کاملاً تر و تازه و سالم ببه. هر چقدر سبزی ساقهٔ کمتری بدأره، عرق مطلوب‌تری به دس أیه. تا سطح کاسه شیمی سبزی نعنا یا خالواشه دیچینید. از 2 روز قبل قشنگ یخ آماده کنید که یخ آب نداره. الان نیاز داریم به ایتأ ظرف بزرگتر که روی ا کاسه قرار بدیم. من از قابلمهٔ فوگوردان پلاپزی استفاده بوکودم. شما هر ظرفی که در دسترس دارید استفاده بکنید. در قابلمه باید حتماً کیپ ببه تا بخار ازش خارج نبه. در ان مرحله آب بهش اضافه کنیم تا روی سبزی بیگیره. نکته‌ی مهم ان عرق‌گیری انه کی 20 دقیقه‌ی اول که آب در حال جوشیدنه، عرقی که ازش به دست ایه عرق نعنا نییه، آبی ایسه که تازه بخار کودن دره. پس 20 دقیقه‌ی اول عرقی که به دست ایه اون آب خالی کنید، دوباره قابلمه برای عرق‌گیری داخل قابلمه‌ی بزرگ قرار بدید. اگر در شیمی قابلمه کیپ نییه، یا باید خمیر چأکونید دور در قابلمه بنید، یا اینکه ایتأ پارچه‌ی خیسه کنید دور درش قرار بدید. ا کار باعث به تا از خارج شدن بخار جلوگیری بکنه. روی در قابلمه ایتأ قالب یخ قرار بدید. زمان عرق‌گیری فقط 2 ساعته. بیشتر از 2 ساعت ده عرق مطلوبی ندارید. ایتأ پارچه‌ی خیسه کنید، به ان شکل دور قابلمه قرار بدید. قابلمه‌ای که من برای عرق‌گیری استفاده بوکودم، درش کاملاً کیپه. گذاشتن یخ روی قابلمه 4 تا 5 مرحله طول کشه. مرحله‌ی اول یخ روی قابلمه آب بوسته، با ملاقه یا قاشق آب جمع کنید. در هر مرحله از آب شدن یخ باید ا کار انجام بدید. دوستان، مره خیلی مهمه که بدأنم از کو شهر یا کشور می ویدیوی تماشا کنید. شما تنید از دستمال آب خشک‌کن هم استفاده بکنید. چند مرحله با دستمال آب از روی در قابلمه جمع کنید. در حین عمل عرق‌گیری، ا 2 ساعت میأن اصلاً در قابلمه‌ی اونسنید. اوسادن در باعث به کی کلی عطر و بخار از قابلمه خارج به. من از هر نوع قالب یخی که یخچال میأن داشتیم استفاده بوکودم. بعد از 2 ساعت تا 24 ساعت به قابلمه دست نزنید، اجازه بدید تا قشنگ عرق خنک به. انم از عرق خالواش بسیار خوش عطر و بو. دقیقاً از 1 کیلو نعنا یا خالواش پاک شده، 1 لیتر عرق به دست ایه. انم از تفالهٔ سبزی خالواش بعد از 2 ساعت عرق‌گیری. عرق نعنا یا خالواش به دست بمویه با قیف ایتأ بطری 1 لیتری میأن دوکونیم. جغلان، اگر از ان آموزش راضی بید، لطفاً می بقیهٔ ویدیوانه لینکش بوجور نهم تماشا بکنید. لطفاً مره بینویسید که از کو شهر یا کشور می ویدیوی تماشا کنید. عرق نعنا یا خالواش تنید یخچال درون به مدت 6 ماه نگهداری بکنید. نوشیدن یک فنجان عرق نعنا یا خالواش بعد از خوردن غذا به هضم بهتر غذا کمک کنه. از عرق نعنا و خالواش در درست کردن دوغ محلی یا اینکه شربت تابستانی تنید استفاده بکنید. شیمی جان بلا می سر.